سارے دوستیں دی، بالخصوص اسحاق محسن صاحب دی، غیرت پہلوان صاحب دی، اور میرے وسیب دے سارے دوست فیاض خان، طاہر خان، اسامہ خان، برکت خان اور سارے دوست ہک ٻئے توں ودھ سارے واسطے محترم ہن۔ ایں مختصر حاضری ول محسن سئیں کوں سݨسوں۔ صحیح۔ بسم اللہ۔ نواں لڑا جے یاد آندے تاں۔ بسم اللہ، سئیں، ٹھردے ٻیٹھے۔ بسم اللہ۔ نہ توں بھلدیں اساں نہ ڳئے کوں۔ نہ تیݙے قرب دا پل بھلدے۔ واہ۔ نہ توں بھلدیں اساں نہ ڳئے کوں، نہ تیݙے قرب دا پل بھلدے۔ واہ۔ نہ بھلدن ٻانہیں ٻانہیں کوں، نہ ڳل تے ہا کیویں ڳل بھلدے۔ واہ، واہ۔ نہ قرب وسردے پیرے دا، نہ سینے زلف دا ول بھلدے۔ واہ۔ ٻیا سب کجھ صابر نئیں بھلدا، میکوں اڄ کل، میکوں گھر دا راہ گھر دا بس اڄ کل بھلدے۔ واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ میں روز دے لارے ڈھیر جھلین۔ جیو۔ اڄ نہ حیا آئی میکوں ولدا ݙے۔ واہ، واہ، واہ۔ تیݙا قول ہا کوہ تے سئیں بݨساں، میݙے سݙ دا سئیں میکوں ولدا ݙے۔ واہ، واہ۔ میݙے ساہ مکدن کوئی فیصلہ کر، کیوں چپ تھی ڳئیں میکوں ولدا ݙے۔ واہ۔ ساہ صابر گاڈھا نئیں کڈھدے، کہیں ٻئے ݙینہہ تائیں میکوں ولدا ݙے۔ واہ، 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 واہ۔ نت منگدی ہئی اوندے قرب دے پل، اڄ دل دی آس پڄا آئے ہیں، الوا آئے ہیں۔ واہ، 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 واہ۔ اوندی جھوک دے تلخ ماحول دے پل، گھٹ صبر دے بھر بھگتا آئے ہیں۔ الوا آئے ہیں۔ ایہو حال ہے وصل دے لحظے دا۔ جیو۔ ہر آس دا منہ چھپوا آئے ہیں، الوا آئے ہیں۔ واہ۔ کیا تھی پیا صابر سال کیتے، جے ٻاکاں ٻک وچ پا آئے ہیں۔ واہ، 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 واہ۔ واہ، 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 صابر سئیں، بہت اچھا۔ کل نکھڑے نکھڑ کے آہدا ڳئے۔ کل نکھڑے نکھڑ تے آہدا ڳئے۔ توں توں میں میں تے رلا ولساں۔ کیا کمال۔ بہت اچھے۔ کوئی ڳل پاوی بھاویں ونڄے ڳل، میݙی تانگھ اچ پائیں تے رلا ولساں۔ واہ، واہ۔ میں خود مختار ہاں سر نہ کھا، کجھ کرݨے کائیں تے رلا ولساں۔ واہ۔ میݙی جھانجھ بھلا ڳئیں تھی صابر، میݙے جوڑ دا نئیں میں نہ ولساں۔ واہ، واہ، واہ۔ کھل ہس نال۔ وت خیر ہے اڄ کل جھوک تے سئیں۔ ہاں۔ تیݙا آوݨ ڳئے، الواوݨ ڳئے۔ واہ۔ ہتھ تانگھ طلب دے تسیاں کوں چمواوݨ ڳئے، ڳل لاوݨ ڳئے۔ واہ، واہ۔ وت ویندے ہوئے کم کمیاں کوں سمجھاوݨ ڳئے، مکلاوݨ ڳئے۔ واہ۔ حیران ہاں صابر یار ہوندیں، کیوں کھل ہس نال کھلاوݨ ڳئے، مکلاوݨ ڳئے۔ واہ، واہ۔ نظم سݨاویں سڄیں۔ ہیں؟ پتر وی سکھے پلدن۔ میں دروہی ݙینداں اللہ دی، میں ٻانہیں ٻدھ ٻدھ آہدا ہاں۔ واہ۔ کجھ ترس کرو ایں دھرتی تے، احساس کرو انسانیں دا۔ واہ۔ چودھاروں لوک ݙرے ہوئے ہن، ہر گھر وچ ویݨ یا ٻاکاں ہن۔ واہ۔ چودھاروں لوک ݙرے ہوئے ہن، ہر گھر وچ ویݨ یا ٻاکاں ہن۔ جے پتر پڑھا نوے سڳدے تاں پستول تاں ہتھیں نہ ݙیوو۔ واہ، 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 بہت اچھے، بہت اچھے۔ بکھ دا حل تاں نئیں ہتھ رینچ، پلاس یا تیشی وی تہاݙی بکھ کوں مار تاں سڳدی اے۔ واہ، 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 واہ۔ ہک موٹر سائیکل کھسݨ وچ اوندے تریجھے چوتھے حصے لیوں تساں ڳردے نینگر مار ݙیندو، کݙی سوچا ہیوے بے عقلو، بھلا پتر کوئی سوکھے۔ واہ، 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 واہ۔ کوئی سوکھے پلدے ہن، اتھ نندراں لڳدین میریں دیاں، اتھ پگھر لڳدے بابے دا، اتھ پورھیے لڳدن بھیݨیں دے، سکھ چین بھرا دا کم آندے، بھلا پتر کوئی سوکھے پلدے۔ واہ، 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 شاندار، شاندار۔ شہروں ولدا ہک ڳبھرو، جیندی ݙاڑھی مس پئی لہندی ہئی، جیڑھا ہکو پتر ہا پیو ماء دا، جیڑھا ویر ہا پنجیں بھیݨیں دا، کل بے دردی نال ماریا ڳئے۔ اوندے گھر وچ جھاتی پاوو ہا۔ ہائے۔ اوندیاں بھیݨیں ویݨ کریندیاں ہن، اوندی اماں ٻݙ ٻݙ ویندی ہئی۔ ہائے۔ اوندا ٻڈھڑا پیو وی لڳدا ہا، بس ٻیٹھے تھیا ہݨ ساہ کائنی۔ ہائے، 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 ہائے۔ پیو وی لڳدا ہا، ہݨ ٻیٹھے تھیا، بس ساہ کائنی۔ تہاݙے اپݨے پتر وی ہوسن پئے، تساں اپݨے سینے جھاتی پاؤ، بھلا پتر کوئی سوکھے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے یار، واہ، واہ۔ جو کوئی حاکم یا تیݙی وستی دا کوئی وݙکا، ہاں۔ یا تیݙے وسبے دا کوئی گودا، جیرھا جو وسبے دے حق مریندے تے تیݙا حق وی غصب کریندے۔ جیو۔ توں نال اوندے الا نہ سڳدا، جے حق دی خاطر توں لڑ نہ سڳدا، تاں ایں توں بہتر ہے میݙا سوہݨا، بزار ونڄ پیا کمبھار کولوں ڈھکݨی گھن کے، پاݨی پا کے، ٻݙ کے مر ونڄ، خوشامدی آ توں بھوئیں دے بار ایں۔ واہ، واہ، واہ۔ خوشامدی آ توں بھوئیں دے بار ایں، نہ حق ݙسیندیں، نہ حق الیندیں، توں گوݙے گنجریں دے گیت ڳمدیں۔ ہاں۔ تیݙے کولوں تاں ہکو فن اے، تیݙے کولوں تاں ہکو فن اے، توں ڳالھے لوکیں دے بھڑکا کے جذبات داد گھندیں تے کھڑا اکھیندیں جو وانجھ ساری، اے ظلم سارے، اے ساری غربت خدا دی طرفوں اے دان تھیندن۔ ہاں۔ توں ساکوں دشمن خدا ݙسیندیں، پتہ نی کیکوں کھڑا لکیندیں۔ واہ، واہ، واہ۔ پتہ نی کیکوں کھڑا لکیندیں۔ صدقے، صابر سئیں، صدقے۔ کݙاہیں آکھی اساݙی وستی تعلیم کیتے سکول ہووے۔ واہ، واہ۔ جیو سائیں، جیو۔ کݙاہیں آکھی اساݙی وستی تعلیم کیتے سکول ہووے۔ واہ۔ کݙاہیں آکھی بیماریں کیتے ہسپتال ہووے۔ کݙاہیں آکھی اساݙی وستی دا پاݨی کوڑا ہے۔ واہ، واہ، واہ۔ کݙاہیں آکھی اساݙی وستی دا پاݨی کوڑا ہے، کݙاہیں سوچی اساݙی وستی اندھارا کیوں ہے۔ واہ۔ کݙاہیں آکھی اساݙی وستی دا پاݨی کوڑا ہے، کݙاہیں۔